السلام عليكم. وعليكم السلام. سيدتي هبرة. في عنور معان. حال دانا. الحمد لله سبا. ما هي حنقصن دي غفية حنقصة عملا يقولون. ما هي هبرة كو ما حنقصن. ما حاكو حلاقة عني قبل دي ذاتي. يا ويلي جيسون ويل نقلت واكدي عجري. تاس صح واي. ساك واي ايه ما دي هو المعان. هبرة واكو ايه ما دي. هاي الحمد لله. تاستان انا كو سعودي. هبرين ايه. horta waa maqlaadi hooyo waxa soo go'aansan ma sax hooyo ay sheegtay waa fiican taabi ina maqshidaan loogu talagalay ha hawreer waxa fiican waalidka mar walba waalidka way saxan yihiin meelna loogu sheego ma jirto sax laakiin waxaan loo sheegay waalidka mar walba inay wax fiican kula rabaan yes waa ila rabi kartin maanta kabadhiina ahay wax saxan waa ila rabi kartin laakiin hawreer ay aney hadda rabtiin هذا إدارين ويلك إسكدين وإسكدين كلا لكن هابريا وحائل قلدن ناقو أنك سوق أمسان ولالك مامي قرسو مامي قفا مانت قرسن كرا ما أهان هابريا سعدي دقي سالمي داكو شيء غور معان صح أنا قبل دي إذا حفصة مانت كمسو كيس صح وأقول ها ماشي إيد تاك أنت حفصة مانت إيد تاك أنت لكن هابر هذا الكا أضام بسقلاها وحال هذا وارد كم وحفي عنا وكو دورا وابو أكتي وارد كنا وحفي عن كو دورا إيه ما قالت وحوارت لكن عور وح كوسي راعية والدك مر والب مصحنا ما اللهو شيء من جرتوا يسحن والدك مر والب مصحنا ها ميا مر والب قلدين وارد ما يا مر والب مر قلدمان لكن أجاب هاد والدك بين آدم وواي قلدمان لكن الميسك وما قلدمان هور معان هور قلد معها لكن قلد وارد عفته وحن واي الأول على إسكت يسين ولا إسكت أو أذاب قلد يسحب إنه كل شيء يا سما هور مني كل شيء يا هورتي يا طيب أنت wanaaga ku qaba wixii saxan iyo wixii qaldan ay ka ma wanaaga ku qaba waxa rabaa inaan ku sheego waxa rabtid tarti dhageyso kaal kaal mamiyo kaal abu he wala soo kaxwa iska bixay ama waxa way waa meel aan u degdegsanaa u dirayno ha ogri ha ordina suk sheeka dheera ku haya maanta sheeka dheera sheeka dheera dhuma ka dhigina oo soo noqdo ma hay soo noqono sheeka thank you hata abu mami en ani aad dad manihin en cadaawad ka dhaxeeso si fiican ilaahayna naga mawdiyo dad manihin maxaa dhaha en ool ka dhaxeeyo dad walaalanaana isku isku abe si fiican isku dhige si fiican isku xiga hadala si fiican en way wanaagsanta in wax la isku sheego si fiican an mar walba oo ku canaananaayo oo mar walba ku leeyahay saanaata saanaata macna waxa isla walaalka amu isbedelaa ha isbedelo adoo gabar oo ka yara shaqeeyo لكن asaga ha shaqeysto mustaqbalkiisa uu shaqeeyo noloshiisa uu shaqeeyo familkiisa uu shaqeeyo markuu wadadaas maray hal dho xafso walaalkeed waayo saas darteed ku canaanana ximaan ku canaanay wax walba oo ku dhahana walaalnimo ku dhahay karaal noqo en mid kalena en tusaale hada kaga soo qabana ani maanta qofaan rabin uu qasbe no walaalnimo sifaan qof aad maanta saaxiibka ah hadda idaad xafso saaxiibkii kula jeclaaday hadda aniga isla jeclaana ha laakiin hadda aniga arribin samee u qasbi kartid saxo abu ana qofkan marabi dooqayga ma ahan mis fahmi karno mis jeclaan karno mis la hadli karno aku dhigi kara wixii walaasha ay jacayshahayna way ina u sameyn kartaa farxad walaasha mar walba ina ka tadisa sax en abu ani gabar ahay xanuun walba oo gabar Soomaaliyeed ama hooyo Soomaaliyeed waa dareemi kara waxaas dhan aan kugu soo meemeyra ama kor aan kaaga soo marayna waxay tahay arinta Sacadiyo sifiya Sacadi gowr walaashay waay sifiya hawrtii macaanaha dalii dhashay maanta waa jeclaan kartaa muku diidaan jeceylkaaga ma kaaga soo horjoodi waa jeclaan kartaa waa guursan kartaa laakiin qofki inuu ku rabo aan ka horeeyso sifiya Sacadiyo ninka waxa lagu diidi qabiil sifiya ha lagu fuqoo qabiil ma ba diidano laakiin waxa fiican in loo bandhigo oldo hoy macaane habar macaane abaay macaane waxaan maxaa la dhahaa ee anaga qabiilka ma kula rabno nin kale oo jeceshahay keenso ma ahan in adiga lagu dhajiyo dho ilaaba ila maami aan lagu daraa sacdi maami waa wiil geyanka marna habarta baa dhashay ilna malaan ofna malaan ninkaas quruxda badan oo hareeriga waay ma fahantay habar laakiin walaalkii waa maami walaal guur mudan waay ما انت وحكي علنا ميشي كرتا مام مدين باكا علنس ما حكي علنا انا اسكي علنا اسكي ما علي كرتا اذيك انا يا مامي اذيك قبراتا قور باو جوكتا
وحويان اسكو دري هدار غور لا ان وليغي ياني جوغو انا هل من لكن هاوري مامي انا مري بي هاوري هوي لا هذا لو كوري على سو انا ما دي كرو ويل كان غبا دايال اسكو دري لك هل من باو اسمين كان هل كان ميدا سمي كان وحتى لبدين وقت با لي سينا شيكست بس لكن غور كان ما دحاي ما وحس ما تاس هاوري مامي انا ما حكي شيكسان كرنا نيني نك شيغي حد كشيكيسي سينت كشيكيسي هاوري مامي ولالكي وايا كودا قف ما أنت أشيك وذاك كرنا ما أهان ولا كم أهان مامي ولا كم أهان ولا كم أهان ولا كم أهان هبرت وادش لكن واقع جور مذا وواقع جور سكرة مامي لو كجور سنة أم عرك أدا أم دورك قش على ذيك وطالع ورمع واقع بريا بريا قتيا بريا إيه كارت بريا واقع وش يعني هور واقع بريا وحالي لا بقف أصل دل طالع ديرس كدر إلمن تقو ما كده شو كنت وانا احسن ابو سفيان سعدي مر البوله وي ماده وي عباده وي له هذا الشيء اني وا اوغا جيلكوده لبداس قف لكن هدي قبيل لو ديدايو وحا ايدن قديدين انا وا ديدا لكن وحا في عن قف كاس دوقيس ان لو دافو اما لا دوه ولاله نينكاس نما سو غلي بل وح غيان كينه كينسو صح مرك انا وحا كدغي لها هويه يا ورير ادي مر البو كليه ادن وا ربتا سعدي وا اوغاهي لكن تسعدي لفديستيد اده ولا له وقت اسي انا واكو جعلهي هدا كا كينسن واينا فليلا الحمد لله نكرت الراع انا قرب كسينا هدا كا كينسن وا اسغورسنينا هرت ار مست فيلامو ور مست هرت ما حسنت ولا شيء كان مدح قليل ما تودن ريادي هذا لا لا بنا سنه وا دغيسناي انا كوما حسنت هاي مربن وحا ولا شيء هتاي هدا غيرت هاي ما دهلت هاي وحا وا ما توال اسم مدح ولا اسم مدح اجي صح وانا رسبكت انا كوها هرتو ابايوي اني ما انت هداد ولا شيء اهان اي دورتي دفر في عن هو ناكسن هداد اي دورتي وحمان يقول ما دون دورين وحال ربطا اني نرشي دا اي هير صار نقطو ام كوركي وكوفشل من هتعشا حسي اهاتو اني سعديو هرتو اجعل هوا بين ماهان والد كنا كلي ميلو ناكسن وبي دورين موغي ميلو ميسو دورين اني انا ايضا وان الله اللي جانس كاس اسي وان كوري أنا وحن هو 100% شو هو إن سعديو أكيد سكر. هل مدا كده هامر؟ ما يا هل مريدي كيسو ده هامر الحين. مركو وحن روا ولا لي بليز بليز ولا شيء ده تعيش هاي. واجع له سعديو كمان مارمو كمان مارمو كمان مارمو كمان مارمو. واجع له واجع له واجع له واجع له. وأوجه هاي. إذا كده آخر قلت آخر والله. نلا ده كده جريح ده دمشة حتى. أوكي هو يبعث هل وحن كده هامر كبس. اوكي سعدي تايم سي هذا جعش حتى وقت سي بصعيمه واسينا لكن غورك كدي واسينا بدنك و و سوري هولير هولير فلناي سوري عفوا اكو قلاله ايوه خير الحمد لله ايوه يا دي ورت انا كو عاي من الربنا ودك ودا هذا نوح في عنادنا من قاعد كنا ما دم ما لهنا مال كلام السعودان أسود دقدقة هي مال كلام هذا فرسان ما تقول لي شو ما أرد وما حوش خيسة دول مش خيسة ما بع ولا دول مش شقيو هذا عند حاسر عاش محاكو أريد ما نسدين فعل هذا هي أذكر رأي سيد نوش وأذكر رأي ستة جود دقدقة ولا سك سحرة ولا سك سوقعة استرس بح استرس قلنا سعاش ما حوك أرد أرد محاك أرد ما عرق كل ساعة برم ما يعرق روح كده رم ما يحستين حاكو يستوى ما يكستوى يستوى روح إيك وايستوى ما ليش شيء واحد يويده بليش شيء أرد أنت مدة أرونت أنك آخر قرينا مقرت قبري غفل الله أنا لما كلا قري حقيقة أنت كأغر قرنا حتى ولا إن قربان استجعلنا هاي وسببت أن كده حريري وديرو مي وحوي قربان استجعلنا هاي مقرت وحسب ما وحوينا يا وحسب ما وحوينا ما وحوينا ما هني وحوينا سود ما قربان استجعلنا أحد النقد حي حرير النقد حي مدسوه ودسوه ني
سقري بين دقنين قري بين قوة النول قري قدي بالعكس وصاري ما فهمت فارع عد عد قبل قبيل واحد يقدم بيان ما فهمت قري بالعكس وصاري قبل هذا النين بالقدر الربع قبل أنت مدرس وسعنا طمنس أنا كل هذا حليل وهذا لهين هذا واحد القدر الربع ما فهمت شو مركب ولا عن رماها صحيح استا أنا إيس إيس برتسك ضي ما فهمت هذا قال ما أفلا تنسى سو عسيدي هذا ما هو سقف عن شعلة أنا القدر الربع قرشين رب أردت كي دل كي واقع ما أدري أنا شعلة أنا لقط شعلة سادو قف كش عشان أنا لقط شعلة ولكن هناك لودي لك انا كدين انا كدين جاي تاي لسكي وديني بحبتي ولكن مديني هذا هدم كبرتي هتو هلا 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 قبيل قبيل كذا بيه قرما لا مريه تقول تقول صار لا مريه وقت قبيل قبيله وحصل وقت ما ذي دوخك يا تعلم كهيا دوك المدق ما هادو أبي تعلم كهيا أنا من تعلم بهي مهمة أمان تقوه عن واحد إن أنا رنت كاخر قرن رنتنا وكا أم يقولنا أم يقول تعلو ما فهمت كلهم كان هاي رادو أنت أنا كان ميلو دعيسو هدان سيدين ربع يقول دعانا وغير ما فهمت هدي يقول دعوي سنة هذا وحي اللي بدهم وين مركب واحد ودهم شغنا لكن ولا لحد أرن بعيسى أرن بعيسى أرن بعيسى حسبي ملاو كل حلينا فهمتي ورد أصلنا كل حلين كتام قبل ما يجي رادين كتام ليش كنا ورادين لنا وحوا حلينا شلون رادين هنا قبيل قبيل شو رادين إيشا هذا يقرب سين سنين رأسه ما هو بهنا هذا يقرب سين رادين يقرب سين كراه قص نفتش وش علاه إنه كله ديار واحد فهمت متكلم نحن نزقتي أفر بق أفر ما أنا هذا مسك حدا يدي وابا هذا مسك حدا يدي وابا شام وواب ما فهمت رحمه هنا إما قشط سكوبي مسك حدا يدي وابا شام الرماة استا أفارة استا هكذا ذي لا ستة وحكوا لو وحكت أنا كل حليناي وحكت أنا كل مينا وأنا إما قشط سكوبي هنا إما قشط سكوبي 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 ما فهمت سكوبي هنا إما قشط رحمه هنا إما قشط سكوبي أيوة أنا فتش أنا أبغى تعال هاي تعال أنا جالس تعال كاسة دريمي سميت كده رم بن دريمي كارج أنا قريبة واقو أرك واقو عشقوي لكن رحمه يدق يسوع له يدق يسوع ما يمخشى ما يمخلص رحمه ما يمخلصه آه ما يمخلصه ما يمخلصه يدق يسوع له الاحترام تعال كان أديو كهاي ميت كهوين بقى يعني ويل إيدي دين قبل دي بقى لجواه استا إن يمخشى إسكت ده ولا لا إسكت ده واقو بريا واقو بريا أنا كنت استعد يا روح نقول حتى دارب تدينا بلس صوت ولا كركن ما ضحك واستا كركن واستا سكي داف الرماة أنا أستو وحباء يقول حرن ما فهمت وحباء يقول حرن وحباء يقول حرن الرماة أستو ما فهمت أنا لا كنت عليهم حصني حكيم ولا أنا مرضى منها سو أنا لا كنت على هاي بس أنا جوابي وح خصوصين هم دبل إن بدكلي كلي بالها سو عن هنا يصير غضن هاي يستأجن ولا عليه أنت مصمم كرتا هل بالكلي دو أنا درت واحد مصمم كرتا بشه أنت مبوقة كبر هاي بس فرنسي أبا من ولا بالكلية كان يسي يسوى عنا شو عادي ما هل بالكلية وين أيوة يقولون يقارفوا كركات هذا يسوى يسوى عنا